نحمده ونصلي على رسول الكريم ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله مطالع قرآن سلسلة چلان اڈلٹ قرآن ایجوکیشن پروگرام کے اہتمام سیت آز کل چھس سورہ الانبیاء پرن تو انشاءاللہ آز پر سورہ الانبیاء آیت نمبر 10 پیٹھ برونٹ کن آیت نمبر 10 سورة الأنبياء أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالى سندي ناوسود يس نهاية مهربان ساروي خود بود رحم کرن وول چو لقد أنزلنا إليكم كتابا يقينا سوزش تحكم كرش نزل تحكم يه كتابين قرآن فيه ذكركم يات منزن توندي ذكر چو توندي خطر نسيتك سامان چو انسانو افلا تعقلون كا امپتشنا تي اقل قام هوان و کم قسم نامین کریا کژا بستی بستی پیس اس یا کژا بستی کریسی ملیا میت کانت ظالما یم زالم نا فرمان بنے متس و ان شانا بعدها تم پ تل است من پت قومن اخرین بدل جنریشن بدل یا نسل فلما احسو باسنا پت یم ساتیم محسوس کر تم باسو سون عذاب انول اذا هم منها يركضون تمسا لجيتم لجي سالني تمش بان بان بچاونا خطر لا تركضوا وانا اك سليم ما ورجعوا الى ما اترفتم فيه پھر واپس پنن اش اشترت کن سامانن کن يتمت محوسو ومساكنكم بے پنن مسکنن ٹھکانن کن لعلكم تسألون كبو تحت ما يي پاگا پرس ات متعلق قالو تن سات استمان ان زيون پٹھو تن سات تي تمن يا ويلنا هاي افسوس اس پٹھ هاي سن كم بختي ان كنا ظالمين پس پٹھ اس ظالم فما زالت تلك دعوة تنن زيون پٹھ اوس تن سات يهوي يي استم ونان يهوي استم زيون پٹھ جاري وما زالت تلك حتى جعلناهم يدوستان استم بنائے خسیدن خامدین کوشت قوم بنائے ددمت فصل دن بنائے استم تباہ کرے وما خلقنا السماء والارض بی بنائے نسیم بنو نسی آسمان بی زمین وما بینهما بی یہ کیسا یمن درمیان چھو لاعبین کا کھیل تماشا کھلونا چھو نسی بنو مت لو اردنا اگر اس یوسمت ایسے ارال ایسے کرمت انا تاکیز اللہوا اس بناو کا تماشا تا کھیلا لتاکیز ناو من لدنا تیل کرو سو پانس سی بنا پانس سی بناو اس تماشا ان کننا فاعلین اگر زن ایسی تی ایسی ہے کرن بل نقذفو بالحق علی الباطل بلکی چنس حق پوز تکراوان بایترس خلاف فیاد مگو یمس استاد سو تباہ کرن چھو فائزہ ہو زاہق پس یہ پر حق سے باطل ختم گسان نس نابود گسان ولکم الوائل تو نے خط تب ہی سامان ای وجہ کی میں ماتا سے فون یہ کیا ساتھ بناوان چھو ات مز ات خلاف صدق اللہ العظیم بے دی مہم ایت نظر سورہ الانبیاء ایت نمبر 10 ایت نمبر 10 بسم الله الرحمن الرحيم الله تعالى سندي ناو سيت يس نهايت مهربان ساروي خود بول رحم کرن بول چو لقد انزلنا اليكم كتابا بي يقين يا بتحقيق سوز استيكون نازل كرستيكون يه كتاب يعني قرآن فيه ذكركم يعني مثلا توندي ذكر توندي توندي قد نسيه تك سامان چو افلا تعقلون اي انسانم كيه تشونا امپتي اقل قام يوان و کم قسم نامین کریتن کتا بستی استیم یم نس ملیا میت کری کانت ظالم این دن ظلم دن آفرمان از بنیم چا و انشان عبادها قومن آخرین تایم پا تول استی من پا تا باقی جمعز باقی نسل تید بربودی پا تا فلما احسو باسنا پا تا یم سات تیمو محسوس گو سون عذاب اذا هم منها يرقدون تم سات لجيتم تم عذاب سالت بچاون قدر لا ترقدوا وناك سلیو ما ورجعو پھر واپس الى ما اترفتم بھی تتکن اش اشترت یتم تم محوس و مساکنكم پکی پانی تم ٹھکانن تم محلن کن لعلكم تسألون کو تحت مائی پرسنات متعلق قالو تم سات اس تم اس یہ ونن
افسوس کرن یا ورنہ ہائے افسوس سنس حالس پٹھ انا کننا ظالمین پس پٹھ اسی ظالم تو نافرمان فما زالت تلک دعواهم تم سات اسم یہ ونان یہ اس جن زوان پٹھ یہ کہ حتا جعلناهم یتسنس بنیدم حسیدن خامدین کوشت کوم زالن آمز کھیتی یا سور سم سطر کر استمن وما خلقنا السماء سماء والارض بے بنو نسی آسمان تو بے زمین وما بین ہما بے کسا یمن درمیان چھو لاعبین کا کھیل تماشا لو اردنا اگر اسی یسمت آسے ان نتخذ لحوا بناو کا تماشا نعوذ باللہ لتخذنا ہو ملدنا تیل کرو سی کھیل تماشا پانسی نیش پانی خطر ان کننا فعیلین اگر زنیش تی ایسے کرن بل نقذفو بالحق علی الباطل بلکہ چھے ہمیشہ یہ کرمت اشو حق ٹھوسمت ٹکرومت بیتر سیت حق فا ید مگو یمزن باطل پیس پیس کر فا ادا خوا زاہق پس یت پنگوس باطل ختم نیس نابود ولکن الوائل میں ماتا سیمت ہندے خطر چھے تب ہی کیا ساتوی پانے گھنڈان چھو تو منصوب کران چھو صد یا ونان چھو صدق اللہ العظیم تو یہ من آیتن منز تج کیا نصیت تج کتھ یوان بانان گوڑنیچ کتھ یوان پاست کن پور رسی یہ کافر یہ مشرک چھو ونان یہ اللہ تعالیٰ کسوس پیغمبر ہے یہ ایسی ہو انسانی چھو تو سینی پر کھوان چھوان تو تم پھیران تھوران تا تھا ونک اے انسان اے محمد صلی اللہ علیہ وسلم تو میں یہ فکر تو میں گسے رنگ زنجیدی یا فکر مند یقینا چھش ہمیش تو برونٹ سوج من پیغام بت مت انسان انسان وی مز مت من کنتش وحی الہام کران اس یت مت تو کن کران چھ ون اگر یمن کیفر مشکن پتہ چھن یم یم چھ ام پد بحث جگلے کران ہر در میں من ونی اگر تو پتہ چھن فسلو اہل ذکر ان کنتم لا تعلمون اگر تو پتہ چھن بے خبر چھ زانن والن پرسو تو یم چھ ونان پیغمبر سانی پر جسمانی ساخت سانی پر کھیوان چھ ون یمن ونیو تو اسہ یم تہ پیغمبر بن مل تمن اس جسمانی ساخت تس دس مت کہ تم آسن کھیوان چھ ون کہین تو بے اس تم ہمیش روزن ول کہ تہ تو یم کتھا ون تم پتہ ون پرس پت من آیت من جیتے یم چھ ونان یہ قران نوز بلا چھ از گاس احلام پریشان خیالات منتشر کت پراگند خواب ہی یعنی چھ وہم گمان چھ کت خیری پلاو ات مز ون یتن حقیقت سے کا تعلق چھ یہ چھم بوزن بغیر ون نہ چھم بوزن کھت تیار نہ اگر کش بوز تہ تم پتن غور فکر کرنے کھت تیار تس پس منظر سمز از ایت ما بیان کرنے کہ لقد انزلنا الیکم کتابا اے منکرو ان انسانو مخاطب سری انسان یت من منکر شامل تھے تو باقی انسان تھے لقد انزلنا الیکم کتابا یقینا کرس نزل سوز اس تو کن یہ کتاب یعنی امس اخری پیغمبر صلی اللہ علیہ وسلم ذری فیہ ذکرکم اس مت تو دے ذکر اے انسان تو دی خاطر چھے ذکر مطلب کو نصیحت یہ تو دی خاطر نصیحت پیغام اچھ وتی ونان پراگند خواب پریشان خیالات منتشر کتھ اور یور تو زمین آسمان چی منتشر کتاب یا کت بلکہ یہ کتاب تہند خاطر نصیحت پیغام تہذ زندگی سنوار خاطر تو یہ دنیا من عقل تو فہم دن خاطر ام پتہ تہذ زندگی یا دنیا رس بنان ستی تمیک رت انجام آخرت من تہ پیش کرنے خاطر افلا تقل ام پتہ چھو تھی عقل کم ہوں یعنی قرآن شریف پران پران بوزان بوزان چھو تھی غور فکر کران عقل کم ہوں تہ ترے فکر یہ کس کتاب یہ کس نعمت ہے یہ کس رحمت ہے یہ کس ہدایت پیغام اس یہ کس وت متعین کرنے واجد کتاب ہے اس صراط مستقیم کے ذریعے سد تہ رہنمائی کران ابدی کامیابی جنت کن باغت شکل مز اچھو تھی ونان پراگند خیال پریشان کت اور یوت بے جوڑ کلام چھو تھی ات ونان لقد انزلنا الیکم کتابا یقین کر اس نظر تہ کنی کتاب فی ذکرکم یت مز اے انسان تہند ذکر مطلب گو تہندی خاطر چھ زن پہ مرن آسان صبح پہ شام تان تہندس انفرادی معاملات اجتماعی تعلقات معاشرتی معاملات تہند وراثت قوانین نکاح تو طلاقس متعلق بیانات یا وتہ پکنک کماونک تجارتک سیاستک زینک
când tamam dostur amanadari dianadari de pois kis buniyad us faram imkan hukumat chalna avne kte gaz kus ka kam ahkamat yim atmas bayan amat karn uch tu shuna akli kam man tu shuna quran bozan bozan param param akl famas kam man tah tare fikr yukus kalam ach yukus nasiyat ok paigam ch so yasmas bayan imkan ai putem vorbi aici că măcii te surorile ambele măcii măcii te vorbesc but parastim dar boazne bagari dacă boazante te iacdam mustrat cran iat cășir pășman te mulos buzi voți te mai văpăs te gorește cran te mai mai mâne iat mă tu azi ce așa ca să încar cran calam Allah te sun calam Allah te sun nebis calam boazne cu atât tăiari ce unu dar rar ce vei atca boazne bagari ia mamuri buzi te mustrat cran ia tăi por asta tăi morți băieți tăi bă stim afrad ia modul ia tăi por tunde porți pânne vacte că nebien calamte te mai pierd nazil sud cu da acest kitabuti modul mustrat care pată mușu te mod hal care sapă tim care mă sapă milia mit tu ce voi tăm ki muntezer de tăi sute găsti sapă că tari că abvabom disi retrimă te nesihet dacă tu acli cam gonegoste pani acli cam hin vuchun ye kya chu poz kya got apos kya go rut kya got ni kya go badmashins vaqt ko zgot bike lak to bike dar tarik ko kus yus quran bayan karan chu agar ye to agar mo ti chu to aklo futur tu chun tayar tam pat vusutel tarikh simas ye mozan tumni pad hak mustrad kor vaqt dik nabiyas challenge kor tem baktuk nabi tem sati zulm se tem nishane banay tiyan kitabun te tin kasan te won paragand khayal muntashir kat to or jo yor chukat majnun te mantum majnun nazbilla kazab te bak sahir te jadugar pat uch tun anjam kya sabut kam kam tin di anjam nis labe sabak dem sait asma soy ayat number khas mas wa kam kasam namin kariyatin be kata basti karis milyamit yim pisi asi nes na buzgar kana zalima yim dun itay pat tuhni pat zalim na farman wa anshana ba'daha qawman akhirin tam pat tulis tim pat tim khatam kasit tulis tim pat baqi nasl baqi afrad tim zalim kar khatam to novi nasalon novi afrad in dunyas mas matlab jo ya makka munkar kus mushkar ka tu sui revi panis ims akhirin nabi rahmat sallallahu alaihi wasallam karan mo chu tu yasan to sidi sui mamle un kar تیون حال سب دیسم برباد کر فلما احس باسن پتہ دنیا زندگی مز اسم انکار کران پیغمبر سٹھٹ کر حضرت نوح است حضرت موسی است ابراہیم علیہ السلام است باقی انت سٹھٹ مزہ کران پنے وقت تے منونا نازل نازل یم جو اپ زیر یم جو اور جو چ کتھ بنن ول تم پتہ تون پیغمبر مس مسترد کران تم ونن اگر نہ تی تسلیم کریو یا حق مانیو تے لک پتمن کومن عذاب امن خود تو تی گسو عذاب کی شکار تو رس عذاب اسے ٹھٹے کرن پتہ اگر طاقت انت عذاب اسی مگر پتہ کیا ثبوت فلما احسب اسنا عذاب سزا اسے ٹھٹے کرن پتہ یم ساتھ من محسوس کو عذاب یتن یون یم ساتھ عذاب آو تمن پٹ اذا هم من ہیار کدن تم ساتھ سجے کرے کچھ سال اس گس بچن مگر تم بچن کس پر مطلب تو تو چھو تم کے انتظار کرن تو تو مانیو عذاب سزا یل سو عذاب پہ پٹ ای تے یم سات عذاب بھی تم سات مانی ہر کا مگر تم سات مانن چھن کانس فائدہ دیوان تو دن پیش رمن سچ سپت دی یم زن انکار کر کہ فلما احس واسنا پتہ یم سات محسوس کر سون عذاب عذاب الاو دی من پٹ اذا هم من ہیر کتون تم سات لجیتم سالن ایم نش رائے فرار اختیار کرن ون ناخ لا تر کو ون از مت چلیو تو ہیکو نہ چلتی چلیو کوت سالان کیا اسو تو یہ ون اوت تمت رات تمت منن یہ بول ٹھٹ یہ مزاق عذاب عذاب چھن کین نہ یا دنیا سے مز تو نہ اخرت سے مز یہ چھ تہ چھ دنیا چھ لطف تلی مزہ تلی زینم چاہے بدمشی کرو رشوت ستنی کرو اخر چھن حق کھے زالم بنی جیور مگر دنیا چھ کماون یار چھ بساون مکان تہ محل چھ بنن آز کا چھ تم محل ہت محل تہ پن مال دولت تل چلن کو چھ چلن یہ تو یہ رات آز تا یہ چھ چھاٹن اس لیے من لا تر کو دو چلیو ماں ورجعوا الى ما اترفتم یہ تمن ایمان تنزیہ طریقے سے نہ چلیو ماں پھر ات کن اس تے مال دولت یوتا چھ کم مت یہ تے اش اش سامان تو یہ تمی خطر سوری کرن تو رٹ سوئی
Vă mă sakin cum bie găsiu pe nimeni tecanul, eu mă întâlnesc cu băiul Tamir, mahal banul, tu cum ai găsiu? Salan ce ai găsiu? La la cum tu alun, taie, bălcă, tu ai tipa ga ei prăsnă, e ce a saput. Mă gândesc, eu tanzia te rica să mă zic, avan, eu te mă o să-mi bacea un volca, na rut, mă mală iad, na daulati, na auladi, na mahal, na bângră de car, na așa, să zic, să mă sârvă, să-mi zic, că pan, pan, gos baciun. Tam toată este mai cală, pat, că cum cală, ia vaile, na. Azabu zic, nu, hai, absurd, să-i spui, ia go, eu te deacă-n sanji din. Va vaile, te matăm, că nu, ia, hai, absurd, să-i spui, în nacul na zalimin, păi spui, ăsta e zalim, ăsta e cur, ăsta e cur, pan, zindagi bărbat, ăsta e cur, pan, nebiesun, în car, nu botoc, în car. Când ai sunt hukumaz, ăsta e cur, ăsta e cur, n-am pus, voi întâi, ăsta e cur, abzisun, mă lăbus. Ăsta e cur, pan, ihlak, bărbat, akvat, bărbat, tam s-a tunt, mă. Can be și mesaj. Emma că mâncărul mușcă, tu ce tu ești piară? Tine că ești tam s-a diu, tu ești cracă. Hai, afsus, ești zălim. Mă, tam s-a tu ești cracă. Ia tobu, ia mășul mângând și-l făide. N-a dut tim nu-i făide, n-a dit tăi făide. Fă mă zală tăl că dea vahum. Tim rup e vana, e mai cracă de vana. Ești zălim, e ce-a go? E ce-a, ești ce-a go? Ești gai bărbadei. Hatta jal n-am hăsidan khamidin. Iodan s-a este mân coștu cum bănu. Hamidin din go, el ca gas aș fasă sui zalnă, patruză sur, sui som să trăi tante mărgă, nesă n-a abut găi. Tăi, și a cât timp pot și imam în bea, cât îmi zic, banan și din hic mulhid, etist, îmi ne codai și manan și ne și codai să bătări calică imanan, te narobui, manan și zimine asma și pane bănimut, am pat mâncă de mușchiuc, te manan, codai să mănânci și tamașa, chel tamașa, sori. Na zindagiun chun ka maqsad lai hayat ba kol shair lai hayat aayi qaza le chali chale apni khushi se aayi na apni khushi chale ya babar ba aish kosh ke alam dobara ne is manai os moj ya duniya sa pat ka cha de mil cha duniya sa jun wan chi man apoz ne apoz at pat banane is itma kashir na che haram chura picha pandah ane wan sut ti barabar khut yus em rushwat ke su yemis tagi ییمس دوک بوجی تایکن ملاوٹ تایکن بناون تات کیا پروا چھ گیس کن پٹ مال کمون پد ایمس کمس ود نقصان تے باقی کیا گو تو جیم اس ایمے قسم چھ کتھ بار در یا زندگی نہ زندگی مقصد نہ زمین اسمان جی بنیو مت پانے پکان تے پانے فنا تے گس پانے انسان تے آو زال تے تے کھون تے چون تے تے ایم پد موت میس گو میس فنا گو گوی کھیل تماشے سورے تیل نوز بلا خود اسم تماشا یہ بنا مصوری تیت متعلق ما وانا اے انسانو یہ چھتا بول یہ چھتا اقل ہوند فطور یہ چھتا ذہنی افلاس افلاس یم کتا وانا وانا یل تی تدبر کرو تفکر کرو تو چھونا اقل کام ہے وانا وچھان زمین آسمان سیار ستار انسان حیوان نباتات جمادات کوسار آبشار یم سری چیز اگر تی گور کری تی تیرے فکر ہر کن چیز اس کے تمہیں مقصد دیت اک پرپس ییلی من چاہت گاس کرٹ لیا دنیا سے تاتھو مقصد لکھ اگر کھوڑ کیوں تو بوم سند زمین اس میں تم تیس کوئی مقصد کھتر کام کرن اگر بیکٹیریا تو وائرس چھے تم ان تیس پانن کام تم تیس مقصد ییلی من لوکٹن لوکٹن چیزن مز مقصد دیتا اس اے انسان چوچک اشرف المخلوقات چینی زندگی ایسا بے مقصد اجوک سائنس یتن رہا موڈرن سائنس سائنس کیا مطلب ہو ساینسک مطلب گو ہر کن چیز یہ زنی دنیا اس مجھے تمیک مقصد یہ چھانڈن انسان اسن پروٹی پتہ بروٹ پتہ ستار یا سیار کیا گو ساینس تن گور فکر گو پتہ تر فکر نہ آفتاب سے ضروری تی حرارت دیوان گرمی دیوان توان انرجی تی دیوان لائٹ فراہم کرن سن سائن کتے ضروری چھ زون ہن پٹھا گور کرن پتہ امس لائٹ کتے ضروری سمندر مت جزر یا جوار باٹا پد کرن کتے آب لہر کھالن کتے تاکہ اندر اتن گاڑ یا باقی مخلوقات تمن گس اکسیجن سپلائی روزن برابر یا باقی مقاصد یہ تم ہر وری چھوان پی ایچ ڈی سٹوڈنٹ حاصل کر یا سپیشل کا کام کر عالمی آفاق کے سطح اس پر تمس نوبل انعام تو باقی ڈی ایس سی لٹ تو نوبل انعام کات پر یل ہر نانان چھ بروٹ اس انسان اس پاتھ بوم سن کیا گئی تو اگر اس کی کیا چھ اڑی اس ونا کشیر میں زونا ان چھ مارچ اس اپریل اس رود اس پہ ما ہیری تو اس پاتھ اس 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 پاکن اس پر زہر پاتھ یل دنے یم بوم سن چھ ہنگ تو مانگ یم چھ مارچ اپریل اس میں نمودار گسان تک میں زمین اس گد کرن بروئن کرن کیا ہے
تاکہ زمین کے بن من ستن گس ایریشن گسن تہ اکسیجن سپلائی واتن تہ ایزن فصل بہتر بنان خاطر ضروری چھ آز نہ سوچن آز نہ کھاد یوان بنان بوم سن تت کاسر پر بوم سن کھاد یعنی بوم سن جمع کر تم میسر سوچ ما کھاد رن ام سی کوتا زمین فرٹائل گسن یوس پر کھڑ کے من دوست پتہ گو یم دریافت کر تم سی مول پی ایچ ڈی پنے وقت ہر کون چیز اس مقصد ایون اگر دنیا اس میں حرام جانور چھ ہون گرد یا سور یا باقی تمن تہ پن مقصد تم چھ نہ لسن ہن تم بنائمت تمن چھ اس ونا بایولوجیکل لینگویج میں نیچرل سکیونجرز یعنی سکیونجر گو خاک روب تم چھ قدرتی خاک روب یم زن یتھ دنیا صاف پاک بناوان چھ اگر نہ بیکٹیریا وائرس آسن تہ تتھ سۭتۍ گۄڈنیتھ یم بٔڑۍ بٔڑۍ جانور برگ گرد ہون گانٹ کاو تہٕ باقی آسن تیٚلہِ آسہِ دُنیا ختم گوٚمُت تیٚلہِ آسہِ جانور اِنس کانٛہہ موٗد تٔمۍ سٕنٛدِ عفوٗنَس سۭتۍ آسہِ دُنیا برباد گوٚمُت تِم چھِ نیچرل سکیونجرز تِم کِتھ پٲٹھۍ چھِ ہُم یِمن مردٕ جانورن کھٮ۪وان پتہٕ یِم رِمینٕز روٗد تِمو چھِ بیکٹیریا تہٕ وایرس سوٚت ژوٗر کران زٔمیٖنس منٛز رلاوان بیٚیہِ سایکل رِسایکل کران تہٕ ہر کُنہِ چیٖزس مقصد تہٕ یِم زَن غور کَرنہٕ تِمن باسان سورُے بٔلۍ نہ چھُ زٔمیٖنَس مقصد نہ آسمانَس تہٕ گوٚو تِم چھِ اگو اِسلام تہٕ قۄران نِش چھُ یہِ تِم ناواقف بہٕ چھُس وَنان تِم چھِ موٗدۍ پَنٕنِس پانَس وَنان چھِ ساینَسی یا ساینَس دان تِم چھِ ساینَس کیو اَبجَدو سۭتۍ نا نِش نہٕ ناواقف تہٕ ہر کُنہِ چیٖزَس مقصد قۄران چھُ تہِ وَنان ییٚلہِ ہر گاسہٕ کٔٹہِ کیٚمِس تہِ وایرَس تہٕ بیٚیہِ نِکٮ۪ن نِکٮ۪ن جراثیٖمَن مقصد چھُ اِنسان سٕنٛزٕے زِندگی آسیٛا بیٚیہِ مقصد تُہۍ چھِ یِمَن آیتَن منٛز یِوان بیان کَرنہٕ وَما خلق نہ سماوَلَر اَسہِ بَنو نہٕ یہِ آسمان بیٚیہِ یہِ زٔمیٖن وَما بَینا ہُما بیٚیہِ کینٛژاہ زٔمیٖنَس آسمانَس درمیان چھُ سیارٕ سِتارٕ ہوا خلا تہٕ باقٕے چیٖز کینٛژاہ چھُ لا اِبیٖن یہِ بَنو نہٕ اَسہِ کھیل تَماشا کینٛہہ یہِ چھُنہٕ اَسہِ کھیل تَماشہِ بَنومُت اَسنا گِنٛدنہٕ خٲطرٕ لَو اَرادنا اَننا تہِ لَہوا اگر اَسہِ یوٚژھمُت آسہِ گۄڈٕ چھُنہٕ تہِ مُمکِنٕے یہِ چھُ مِثال سَمجاونہٕ خٲطرٕ أسۍ مےٚ وَنان وۄنۍ اگر اَسہِ یوٚژھمُت آسہِ کانٛہہ تَماشا بَناوُن لَتَخ حظ ناو مِلت دُنہٕ تیٚلہِ بَناوو سُہ تَماش پنٛنہِ خٲطرٕ أسۍ کِنہٕ اِنسان بَنو کَرہوکھ تَمیُک شِکار حقَس بٲتلَس ٹَکراو جنٛگ تہٕ جدل اَکہِ طرفہٕ پیغمبر بیٚیہِ طرفہٕ اِبلیٖسی تہٕ شیطٲنی قُوَت تَمہِ پَتہٕ بدرت عہد موٗسا تہٕ یا فِرعونَس ٹَکر نَمروٗدَس اِبراہیٖم علیہ السلامَس خٕلافُک جُدوجہد تیٚلہِ اوس اَسہِ یہِ چھُ تیٚلہِ بٔلی یہِ چھےٚ تَماشا یَتھ زَن بقول اَکھ مغربی مُفکِر ڈِواین کامیڈی یہِ چھےٚ کیٚنٛہہ کامیڈی کیٚنٛہہ ڈرٛاما تہٕ خۄدا صٲب چھِ ہیٚرِ کٮ۪ن وٕچھان تَماشا بہٕ وٕچھان اِنسان کِتھ پٲٹھۍ مارَن اِنسانَن تِم کِتھ پٲٹھۍ کَرَن اَکھ أکِس خَش تہٕ پوٚز تہٕ اَپزا کہِ بہٕ وٕچھ تَتہِ تَمہِ پَتہٕ خۄدا صٲب خۄش گژھان یہِ چھُ عقلہِ ہُنٛد فُقدان وَما خلق نہ سماے وَلرد اَسہِ بَنو نہٕ یہِ آسمان تہٕ بیٚیہِ زٔمیٖن وَما بَین ہما بیٚیہِ کِژھا یِمَن درمیان چھِ لایبیٖن گِنٛدنہٕ خٲطرٕ کھیل تَماشا کینٛہہ تہِ لَو اَردنا اَننا تَکھ لَو اگر وۄنۍ تُہُنٛدِ وَننہٕ مُطٲبِق اَسہِ آسہِ ہے تَماشے بَناوُن أسۍ مہ کَرہوکھ اِنسان اَمیُک شِکار تہٕ تِم ہَسا یِتھ پٲٹھۍ زَن پرٛٲنِس وقتَس منٛز ٲسۍ بادشاہ یوٗنانَس منٛز یا رومَس منٛز تَتہِ ٲسۍ بٔڑۍ بٔڑۍ سٹیڈیا نہ کینٛہہ سٹیڈیَم بَنان تَمہِ طٔریٖقہٕ ٲسۍ برونٛٹھ یِوان بَناونہٕ یوٗنانسٕے منٛز سبق اولَمپِک تہِ آغاز ساس ؤری برونٛٹھ یا تَمہِ کھۄتہٕ برونٛٹھٕے مور دٮ۪ن بٔلکہِ پرٛی کِرٛسچَن ایرَس منٛزٕے زٕ ساس ؤری برونٛٹھٕے تَمہِ پَتہٕ ٲسۍ تِم بادشاہ خۄش گژھان اَمہِ موٗجوٗب زِ اِنسان ٲسۍ یِم تِم کِرٛمنَلٕز آسان جنٛگ آسان بنٛد قٲدَن منٛز قٲتِل یا باقٕے مُجرِم تَمہِ پَتہٕ سٹیڈیَم منٛز ٲسۍ آسان لُکھ جمع بادشاہ تہِ تہٕ بیٚیہِ تٔمۍ سٕنٛدۍ کارَن تہٕ تَمہِ پَتہٕ بادشاہ خۄش گژھان أسۍ اَنان سُہ سُہ پَتہٕ ٲسۍ جنٛگ لَڑناوان کٕمَن یِمنٕے کِرٛمنَلَن وٕچھو أمۍ کِتھ ما کَران سُہ کِتھ ما کھیٚیہِ یِمَن تِکہِ تِکہِ ٲسۍ اَتھ تہِ ژَرِ پٲٹھۍ پَسان کَران تہٕ آو وَنٕنۍ چھا تیٚلہِ سُے خۄدا صٲب تہِ ہیٚرِ وٕچھان تَماشا تہٕ اَسہِ چھا کھیل تَماشا یہِ بَنومُت اگر أسۍ کھیل تَماشا ٲسۍ بَنومُت مگر أسۍ مہ کوٚرُکھ اِنسان تِمَن حیوان چاروٲنۍ پٲٹھۍ لَڑناووکھ اَکھ أکِس سۭتۍ پانَس اَسان تہٕ تَماش کَران یہِ چھُنہٕ تۄہہِ عقل تہٕ فہم تُہۍ وٕچھِو ہر کُنہِ چیٖزَس چھُ مقصد وۄتھنَس بیٚہنَس أچھَن ہِنٛز گاشَس کۄٹھٮ۪ن ہِنٛدِس ہوشَس دِلچہِ دَڑکَنہِ بۄکوَچَن ہٕنٛز کٲم کَرٕنۍ تارک تہٕ زوٗن سیار تہٕ ستارٕ زٔمیٖنٕچ گہرٲیی آسمانٕچ بُلنٛدی سٲرسٕے چھُ مقصد لَو اَرد نہ اَننا تَخِز لَہوا اگر اَسہِ مقصد آسہِ ہے تی اَسہِ آسہِ ہے یوٚژھمُت تی لَتَخِز نہ ہُمہِ لَدُنہ تیٚلہِ کَرو أسۍ تَماشہٕ پنٛنہِ جایہِ کِنہٕ تُہۍ اِنسان کَرہوکھ اَمیُک شِکار اِن کُنہ فایلیٖن اگر أسۍ تی آسہِ ہے کوٚرمُت بٔلکہِ چھِ بَل نقزِ ہُہ بِل حق ایل باطِل بٔلکہِ چھِنہٕ أسۍ حق تہٕ پوٚز ٹَکراوان بٲتلَس خِلاف یَتھ دُنیاہَس منٛز
تاکہ حق سے بیت اللہ سبق تمیز تو پہچان پود حق سب دی غالب باطل گچھ فنا پوز تو اپوز نک تکرار تکرار تاکہ پزی سے انعام دین اب زی بسمات نے سے نابود کرن یہ چھ ایکس ہر کن سے مقصد یہ تے مطابق سٹرگل یا دنیا اس من سے بل نقذف بالحق الباطل بل کتنا حق بیت اللہ کا ٹکراؤ فیاد مگو یم سے کشر مطلب چھ محاورہ سچ بیت اللہ کڑ کڑن بیت اللہ سور کرن فائزہ خو زاہک پاس سو حق ز بیت اللہ تباہ گسان ولکن فائل می متا سفون تو نے خطر چھ بربادی یہ کیسا تو پانے بناوان چھو یعنی یہ دنیا سے کھیل تماش نہ مقصد نہ مطلب یہ چھ ڈیوائن کامیڈی اک ڈراما بوز یا ٹکرا پانو تو خدا سب وشان تماشا سچ تماش بین نوز باللہ من ذالک سو چھن حقیقت کہتے صدق اللہ العظیم وصدق رسوله النبی الکریم والحمد للہ رب العالمین